بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ چون شما جوڑے، وشے، ڈڈے، برابر ہے؟ تو شے امید کناں شما خیر خیر ہے۔ تا چی با ہمیشی مرچی ما یک کسانے شمارا میسج دے گو، چیا کہ ٹرمینل بند ہے، کلوز ہے، گاڑی نہ رو گیا۔ وجہ ہمیشی کہ اوٹ بہ گئے، اوٹے وجہ چی گاڑی کلوز کتگا، گاڑی نہ رو گیا۔ اور اگر یک دو گاڑی رو گئی بھی تو کرایہ آئی پائی 2000، 2500، 3000، باز کرایہ آئی۔ غریب مردم دات نہ کا۔ ہنی ہمرچی بھی الیکشن چی بعد انشاءاللہ اوٹا چی بعد ہنی ما بھی ہمیشہ لوگا چھٹی ہے تو کہے نا، ما بھی دیہاڑی دار مزدور ہے، لیکن لوگا نشتے نو چے کنے مجبوری کہ گاڑی نہ کشی، ما لوگ ہے۔ نو ہمیں واسطہ ولاگ بنائینگ نہ بئے کہ انشاءاللہ ما کوشش کنا کہ ولاگ بہ بنائینا، ہنی یک کسانی میسج شمارا دے گو تاکہ شمارا اطلاع بھی ملی نا۔ کوشش ہمیشہ کہ انشاءاللہ ما وتی ویڈیوز آنا بہ بنائینا نا، اور ٹرمینل کلوز ہے۔ ٹرمینل نو ہما الیکشن چے بعد شما چو تکلیف بھی مبا، مرو ہے چکے راہ ہے سبوٹا نا، ہمیں واسطہ کہ مرچی نو، مرچی نا، زکگا چے ٹرمینل کلوز ہے اور گاڑی نہ رو گیا۔ انشاءاللہ جب بس پچ با، گاڑی روگا لگا، شما منی ولاگ نا وت گندے۔ تب تک وتی خیال ہے بکنے۔ اوکے، اللہ حافظ، ملے نوکی ویڈیو ہے توکا۔